waxaan ahay Cali Cumar Cabdulla. Waxaad ku soo dhawaataan barnaamijka Ardayga Nabadda oo aan ku faaqidi doono shalay magaalada Kismaayo. Waxaa lagu dilay Allahu naxariistay Sheekh Cabdinaasir Xaaji Axmed oo ka mid ahaa gudniinka fircooniga. Waxa uu halis aan dhammaad lahayn ku yahay gabdhaheenna. Si looga hortago waxaa loo baahan bismillaahi raxmaani raxiim. Kulanti wacana wanaagsan daawadayaal, waxaan ahay Cali Cumar Cabdulla. Waxaad ku soo dhawaataan barnaamijka Ardayga Nabadda oo aan ku faaqidi doono shalay magaalada Kismaayo. Waxaa lagu dilay Allahu naxariistay Sheekh Cabdinaasir Xaaji Axmed oo ka mid ahaa culimada diinka Soomaaliyeed sannado aad u tiro badanna diinta Islaamka soo faafinayay, rag fara badan oo ducaadna soo saaray kana qayb qaatay in saxwada Islaamka gaar ahaan Soomaaliya ay kor u kacdo. Isaga oo ka soo baxay masjid ku yaalla magaalada Kismaayo, safar 10 maalmood ahaa ku qaadanayay magaalada, ayaa gaari uu la socday qarax loogu beegsaday. Maxaa loo dilay Sheekh Cabdinaasir Xaaji Axmed? Sababta ka dambeysa maxay tahay? Sheekh Cabdinaasir keliya ma aha, waxa kale oo la dilay culamo ka horreysay oo geyga Soomaaliya lagu dilay. Maxaa loo beegsadaa culamada diinka oo laf dhabar u ah diinta Islaamka iyo weliba dadka Soomaaliyeed in ay markaa dacwada ay gaarsiiyaan? Maxaa laga qabtay? Maxaase la gudboon culamada Soomaaliyeed? su'aalahaas ayaan rabnaa, iyo weliba taariikhda Sheekh Cabdinaasir Xaaji Axmed, Allah u naxariistay. Barnaamijka Ardayga waxaa marti igu ah Sheekh Bashiir Axmed Salaad, gudoomiyaha hay-adda culimada Soomaaliyeed. Sheekh Bashiir, aad baan kuu soo dhaweynayaa. Waa dhowahay, baarakallahu fiik, jazaakallahu khayr. Aad baad u mahadsantahay Sheekh. Allah u naxariistay Sheekh Cabdinaasir Xaaji Axmed, Kismaayo lagu dilay shalay isaga oo dacwad fidin u jooga. Taariikhdiisa oo kooban inta aad ka taqaano, muddo dheer baad istaqaaneen, maxaad nooga sheegi kartaa? Waa mahadsantahay. Bismillahi raxmaani raxiim, alxamdulilaahi rabbil caalamiin, sala allahu calaa nabiyina muxamedin wacalaa aalihi wasaxbihi wasalam ajmaciin. Dhammaan waa salaamaya dadka na daawanaya. Intaas kadib, horta mar kale ayaan sheekha maarata u duceynaynaa. Waxaan leenaa innaa lillaahi wainaa ilayhi raajicuun. Runta masiibo weyn bay ahayd oo ummadda iyo culummada iyo diinta islaamka iyo dacwada soo gaartay ahayd. Sheekha muddo dheer baa isnaqaanaa, taqriiban 1976 baa isbarannay sheekha soo dhalinyara oo markaa sargaal ciidan ah ayaa isbarannay. Waxaan isku baray dacwadan isku baranay iyo diinta la baranayo, oo markaas barashadeedana runtii aan ku jirnay iyo aan fidinteedana waxay tabarteenna ah aan ku jirnay. Ana markaa macalin iskool baan ahaa, asna sargaal buu ahaa. Marka ninkaasi meesha uu joogo ayuu wixii Ilaahay bare ka sheegi jiray. Markaa aan sheekhu wuxuu ku dhashay deegaan u dhow buu hoodle raacsan, burco iyo barbara ee meelahaas buu maarata ku soo bartay dugsiga dhexe iyo dugsiga sare. Kadib xamar buu yimid sheekhu. Markuu kadib xamar yimid, dacwada ka socotay ayuu dhankiisa kala qabsaday. Markaa hami dacwadeed oo mar hore ahaa baa sheekha runtii lagu yaqaanay. Asagoo marka sargaalkaas ayuu diinta barashadeeda iyo fidinteeda ayuu ku caanbaxay. Nin geesi ah buu ahaa oo dalkiisa diintiisa difaacahaya. Dagaaladii Sansamankii buu galay, ka qayb qaatay, ayuu ku jiray. Runtii sheekhu taariikhdiisa buu leeyahay. Kadib sheekhu askarnimadii waa ka baxay. Diinta barashadeeda ayuu maxaa ku soo jeestay iyo fidinteeda. Sheekhu kadib Yemen buu aaday oo cilmi raacashana uu aaday, shaqana uu aaday, macalimiin buu ku noqday. Halkaas macalin buu ka noqday, macahad ku taalla buu macalinkii ahaan jiray. Runtii culimo badan oo Yemen ahaydna sheekhu waa ka faa'iidaystay. Ilaa jaaliyadii Yemen la yiri sheekhaas kaliya unbaa mufti ka ahaan kara meesha markii Soomaaliya la yiraahdo. Sheekhu sagaashameeyadii bilowgeedii buu soo noqday. Deegaanka Lascaanood ayuu fadhiistay. Halkaas buu sheekhu runtii salka dhigtay. Duruus joogta aan kala go' lahayn buu ka bilaabay. Maxadka caanka oo dad badan soo saaray oo maxadda Furqaan la yiraahdo ayuu sheekhu aasaasay oo ilaa hadda shaqaynaya. Sidoo kale madaaris badan oo xataa dumarka qaar iska leeyihiin sida Khadiija oo kale iyo madrasa Khadiija, maxadu Khadiija iyo kuwo kale buu aasaasay. Sheekhu xataa tuulooyinka raacsan deegaankaas ayuu macaahid iyo ayay ka aasaasay asaga culimo kale runtii oo la shaqaynaysay. Sheekhu runtii taariikhdaas buu lahaa nin aftahana cilmiga yaqaana, nolosha fahamsan, sargaal ahaan jiray. Hadalkiisa diinta iyo xikmadda iyo
dhaqan kiina yaqaana buu ahaa yani shiikh runtii wuxuu ka shaqeyn jiray بسم الله الرحمن الرحيم كلنا توه عنا ونكسن داوديال وحنا هاي علي عمر عبد الله وحد كسر دواتان برنامج كأرداق النبضة وأن كوفا قيد دونه شلي مجال هذا كسمايو وحال جود لي الله نحرست الشيخ عبد الناصر حاج أحمد أو كم يدها علماء الدين كصوماليين سندوا أدو تربضنا دين الإسلام كسوفا فينا يين رك فربضنا ودعادنا صوص عليك كنقب قاتي إن سحوذا إسلام كجارهان صوماليا أي كرو كعدو isaga oo ka soo baxay masjid ku yaala magaalada Kismaayo safar 10 maalmood ah ku qaadanay magaalada ayaa gaari uu la socday qarax lagu beegsaday maxaa loo dilay Sheikh Cabdi Nasir Haaji Ahmed sababta ka dambeysa maxay tahay Sheikh Cabdi Nasir kaliya ma aha waxa kale oo la dilay culimo ka horeysay oo geyga Soomaaliya lagu dilay maxaa loo beegsada culimada diinka oo laf dhabar u ah diinta Islaamka iyo waliba dadka Soomaaliyeed in ay marka dacwada ay gaarsiyaan maxaa laga qabtay maxaas la gudboon culimada Soomaaliyeed su'aalahaas ayaan rabnaa iyo waliba taariikhda Sheikh Cabdi Nasir Haaji Ahmed Allah u naxariistay barnaamijka ardaaga waxa marti igu ah Sheikh Bashir Ahmed Salaad gudoomiyaha ee adda culimada Soomaaliyeed Sheikh Bashir aad baan ku soo dhaweynayaa waad la waayay barakallahu fiik jazakallahu khayr aad baad u mahadsantahay Sheikh Allah u naxariistay Sheikh Cabdi Nasir Haaji Ahmed ismaaya lagu dilay shalay isaga oo dacwad fidin u jooga taariikhdiisa oo kooban inta aad ka taqaano muddo dheer baad istaqaaneen maxaad noogu sheegi kartaa waama santa bismillaahir rahmaanir rahiim alxamdulillaahi rabbil aalamiin sallallaahu ala nabiyyina muhammadin wa ala aalihi wa sahbihi wa sallam ajma'iin dhammaan wa salaam ayaa dadka madaawanaya intaas kadib horta mar kale ayaan sheekha maarta u duceynayna waxaan leenahay inna lillaahi wa inna ilayhi raaji'uun runtii musiibo weyn bay ahayd oo umada iyo culimada iyo diinta islaamka ay dacwada soo gaartay ahayd sheekh mudallir baa isnaqaana taariiban 1976 baa isbarabna sheekh soo dhalan yaraa oo markaa sargaal ciidan ah ayaa isbarabnay waxaan isku baran dacwada isku baranay iyo diinta la baranayo oo markaas barashadeedana runtii aan ku jirnay iyo aan fidinteedana waxay tabarteena ah aan ku jirnay ana markaa macallin iskool baan ahaa asna sargaal buu ahaa marka ninkaas meesha uu joogo ayuu wixii ilaahay bari ka sheegi jiray markaa aan sheekhu wuxuu ku dhashay deegaan u dhow buu hoolle raacsan burco iyo berbera ee meelahaas ku maartay ku soo bartay dugsiga dhexe iyo dugsiga sare kadib xamar buu yimid sheekhu markuu kadib xamar yimid dacwada ka socotay ayuu dhankiisa kala qabsaday markaa aan lidahami dacwadeed oo mar hore ahaa baa sheekh runtii lagu yaqaanay asagoo marka sargaalkaas ayuu diinta barashadeeda iyo fidinteeda ayuu ku caanbaxay nin geesi ah buu ahaa oo dalkiisa diintiisa difaacaya dagaaladiisa samankii buu galay ka qayb qaatay ayuu ku jiray runtii sheekhu taariikh buu leeyahay kadib sheekhu askarnimadii waa ka baxay diinta barashadeeda ayuu maxaanku usoo jeestay iyo fidinteeda sheekhu dadkii yemen buu aaday oo maaratay cilmi raacsan uu aaday shaqana uu aaday macallimiin buu ku noqday halkaas macallin buu ka noqday macaahid ku taala buu macallinkii aan jiray runtii culimo badan oo yemen ahaydna sheekhu waa ka faa'iidaystay ilaa jaaliyadii yemen la yiri sheekhaas kaliya un baa mufti ka ahaan kara meesha markii soomaaliya la yiraahdo sheekhu maaratay sagaashameeyadii bilowgeedii buu soo noqday deegaanka la socaanood ayuu fariistay halkaas buu sheekhu runtii ka dhigtay duruus joogta aan kala go' lahayn buu ka bilaabay maxadka caanka oo dad badan soo saaray oo maxadda Furqaan la yiraahdo ayuu sheekhu aasaasay oo ilaa hadda shaqeynaya sidoo kale madaaris badan oo xataa dumarka qaar iska leeyihiin sida Khadiija oo kale iyo madrasa Khadiija maxadda Khadiija iyo kuwo kale buu aasaasay sheekhu xataa tuulooyinka raacsan deegaankaas ayuu macaahid iyo ayay ka aasaasay asay culimo kale intii uu la shaqeynaysay sheekh runtii taariikhdaas buu lahaa maaragtay nin aftahana cilmiga yaqaana maaragtay nolosha fahamsan sargaal ahaan jiray hadalkiisa maaragtay diinta iyo xikmadda iyo dhaqankiina yaqaana buu ahaa yani sheekh runtii wuxuu ka shaqeyn jiray dacwo kaliya ma ahayn danaha caamkaana sheekhu waa ka shaqeyn jiray musaalaxaynta iyo heshiisiinta
يدك أو كلا صار يدك أو كلا حكومية أو مركز أسوأ مار أسوأ أسوأ ذن شركتان أو أسوأ عبتان صحيح علماء كلا شيء رنتي ودك بدن كلا صاري وديك بدن قصاص بدن مار تدي دي بدن لسكوا ميرا بدن رنتي مركز تو عن حكنا عن شيخ وعادي جري شيخ إلى حتى قال كعيا كفرتي إذا يسوع هذه أو مار تدك كل هذا الشيء حوار كان بسوق جاري هذا قدام بينا محاور كسمايو أيو هذه إنه صباح شو الدروس دق دق وتقريبا لو أسبوع ما لها صعون إيسا ومعاهدة مساجد وكفي ذناعي ندواء ومار دائما علمي في ذناء وكتب أخرس شيخ ما أنت لدي له كتاب 40 نووي اللي يراه أيو صو ختمي ومسجد كيو ختمي صلاة ظهور أيو تكذي بروك بحانا قاري أيام مارت لا القرحيي سوق مركز ربي إنه هذا ما حد كلا وبعضه ركوب اللسانة ولا ما حد كا شيخ سري عبد النور لو ما جعابي ولا جاء أساس من قالك اسمايو سيد دنيرا وحصاب برتي حبر شو ذا لوس يكب عيو والله دياري أن دعاء النقضان وعلم النقضان واي وتاريخ فوق تضبط لي اللحدي الله هدا و و و وتاريخ فوق مركز سوق أبتي سكوبان شيخ عبد الناصر محل ودلي والله هذا ذلك دي على ويدين كرام الداس لكن أنا وسأل قياس إنه وحى أمارة الدين تكم إذا أما نرشى وكم إذا إن وانا عدو أوليه أم بيدي إله سبحانه وتعالى أي عدو لها أم بيدي بقار كل الدين ليس وانا كنو شيء هيو يعني وانا كنو عضيان يا إن نبي كستا وعدو لها نجري وكذلك جعلنا لكل نبي عدو من المجرمين نبي كستا عدو المجرمين تكم إذا بألقو سليدي جري مركا عدة وناقة وضاء إن عضوية لتوا شيء إسكما على الأرك تريوي قاران دل كان أبو بر فربضان كتجره دل كان وعضو فربضان له ومضى هنا وعضو فربضان لرونتي ومن دي ماذا إذا يدين تي إذا إيو ما ركتي إيو ناقة إذا يتلمامه إذا وناقة سن لقول عليا هاي تعزوحي كان إن عن دل كان يددك يسي علم ديسو عضو بضي يشان inta waxa dheer nimankana la ku saliday oo dadka lagu saliday oo dadka leenaya oo diinta khaladka ka fahamsan oo culimada khaladka ka fahamsan ayagaas ba ma arta runtii kolba hadda warku u badan yahay ayaga lagu yaqaan inay wax sameeyaan ee ayaga sameeyaa la oran kara ayaga umada u baylihiyay in waxas kale ay dhacaan oo hadda hata ayagu ma arta hadda bari ay baxaan oo iska baabaan ficil kan iyo waxaan iyo jawigan ay salaxeen dad kale sameysan kara oo ka kulumaysan kara marka jawi laga kulumaysan karo ay sameeyeen laakiin sheekh horga culimada oo ayaga u xukuna oo daacwadooda waxay sheegayaan in lid ku yihiin ay arki hayeen oo cadawga ay ku maaragtay ay ku timbareeyeen bu sheekh runtii oo kamid ahaa هذا تي سي بان قليل ما هي مرة أي عيقة قرشوه ذو أها واسع ويا هاي الشيخ بشير الشيخ عبد الناصر ومهرينين علماء الصوماليين إلا ديلو ديلالك علماء اللوغيس وحالي ليا وحوكو بدايا صومالي علماء المركة اللي يرادو فرق الدوانا جرتا علماء اللي ديلو حيو بدايا اعتصام بينه مقرن ساعة ونو مقاطة كلي نو مقاطة مضرب أم مقاطة وهذا أنت أنا كدي لي أنت هذا مو مقطع تقول أحمد حاجي الله ونحرزته إيش عبد القادر نور فرح إيه هذا شعب الناس كلية ماله ركلا أسيرة كلا أنا عان أهين فرنتي باجرة ومهرب أنا لقول دي لي فرنتي دي واحد ندي لها يا أنا شاب كلية أنا ما هين أنا ما أرد تذ كلا جرة فرقوين كلا جرة ومحان كورها خلاص أي شيء هيان هنا أنا خطر كلنا هاي وأركها هي أيات جرة أنا قبل كذا نقول بالله بدلك أنا حدا ما هين إيه ما رحت معاك ولا بلقي عبد الله يوسف وجوجي معاك ولا وجو بنت اللان أي واحد عادي إن مسجد كوي على بورتين لا أي عشان لو جرو أما تراويح أي تهاي إن ما أول ما شيء أنا يا وضدك هذا الصوفية روت المعمى أي إيه كنت وين بمبار مساجدك رأي كل إنتي أما كل رأو عمي ضدك دعوة أنا كل حرام بهاي تقول مسجد waan ka wada runtii aan dagaalka meel badan ka socda ama ka socon jiray marka waxaan loo beegsanay wax kala maaha
وحاوية يعني إذكستو ضل كان يدين تخطر كوئه وين نتقانا إنا نقانو فرق ذلك لمحا اعتسام حيك قدوي ولاد دائما سرنتي ما أردت عن وضوض الربي أهان كرتها هذا الضوض إنا مشي قلنا موقته أما بهني لكن أنا قو دعوة آن دعوة سلفية ودين تسيش يعني سيش شامل أو فهم سن ولا مسترا يعني عدو دنك سهور جيدة إذكستو دين تخرد عن كسهور جيدة وأنا أقول لك أن أنا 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 أقول لك كل ما دينتو أي هانا قاضو ما أنتوا أعرفت دينك سومالي دينتو سيفهم بين دمك سيف حجابتين سيدا دينتو حوغا الله ما معلومات كيد حوغا ما أرد أوصوك وعضي وحاصل هرك هدن بيرونتي وهرك دعاة وعلومات دين كبديهين مركا ذلك دين إسلامك يدلك سومالي بعده إيه ويقرن يعني عدة سامين تله ويقرن يعني برنامج كود عدة هل استكوا و علين كرتو مدة ما أردت يعني فرت وفيق كرتها قرآن نمك لأن يرضى آه وجهات كشيعان يا وجند الشيعان يا ويا قرآن يا أن عدة قرآن يس ويا شيخ بشير لا تك واحد دلايا لأن يرضى واحد دلايسا أما نن عالم هديله دين تفافر عيا أما قفك الهديله أما إسقاب ها إزدلوها إسقرحيه وحجر علماء كدن بيسا ومرع علماء ستا ومساجد فرية وأفط ووضع قف كان هدي قف كأودي لأو كجن التغير هاي أدي علماء الصومالية تين لأن يرادة الرقا كدن بي علماء الشيكتي أفط وونا يا ما إس كده يدين إن أدلاح هذا الشعن كنت يرادة إن أرتا الشيخة علماء هي إن علماء قاليسي وليقو دفع بنية وما دعيكارت قف كدو هير قارو هير وذلك مسلمين تا قاليسيين ليو قف كدو قارو هير وعلماء ذي مارت على مسلمين تا ودعوة فيهم وقاليسين ليا ذو قف كاس قف علماء لغوة المامي كربا قف كو عقوان كرا لكن عن علماء نوضو تلمامي يلي ذاي قف كو انو دو سنية هاي قف كو انو وضا ذي علماء ذي هورا هايو قف كو اخر دامي كرا لكن قف كدو هير قارو هير وددك مسلمين تا قاليسين ليا دو قارو قف كو عن هير وعلماء ذي دعاة دي ليكو ذو بنين ليا هذا قف كاسي مارت على مستوي مارت على نمضى وقبع أي قف كاسي مستواها أه فرق الضالب وجرهية ده الدين تي قانو بايسين باجر خوارج باجر الدين توي قانو بايسين مارت الشيعة شرته الدين توي قانن نكو بايسينهن مركز ده واحد شرة ماركتي معناها وهذا يقولوا هذا لها أما نقول ده ذي لها كبع حاجر بقى وبنان كمانها وصوشي يمبادي ذي لقد دوري لها وما ركت يعني أيها محمد كورا روح كتجي لها قف هذو كو خلافه هذو قف كاس هذا دودان أو كلا بحيسا كلام مسجد كرونتي يعني قف هذو مرجعرو ينو علم هذا قال يسوي ليكو ذا بنايو قف هذو مرجعرو ينو ذاك مسلمين تا وقال يسوي نيو قف كاس تلمام تعلم إنه ماذا وقبح هيا وحي قانو لا قف كاس قف قاري سهر لا دودي كرو أما لا مناش ما محن كورها لا قال هذا كلام ده ما قاري سنا عن قف حويان إن وحيها ومد الله شيقه خالد قيس ومد الله عضيه قف استاهله وي لكن قف وضع هذا حوار استاهله أما درجة متيسن قف كاس ما وأهان كرو وايح شيخ بشير ضيع مجرى علماء سد حذان شيخ عبد ودم بيسي دكتور احمد حاجي يش عبد القادر يش عبد الناصر وشل ودم بي علماء دي كسي وريسي با مامولدا دلك كجرا مامول غوبليديه اي دولتا دحبا علماء waxay u taagan yihiin in diinta difaacaan saad sheegtay raga ka dambeeya dhalinyarada wax dilaysa soo dirta way fatwoodan way la hadlaan in culimada ka soo horjeesta fikradooda ka soo horjeesta oo madda xaq u sheega baadilkana ka reebo inay soo dilaan maamulada jira ee dawladda dhexe ugu horeeyso in culimadii la dayacay ma muuqanaysa sheekh bashir runtii waxa la dayacay aan culimo kaliya ma laasaf dalkii oo dhan ba dayacan aniga qiimeynteeda waxa la dhalan kara
لكن أمدوا أن ضيع كجيرة أمني جود كجيرة نلش جود كجيرة باهيد جود كجيرة ما أنت أيضا باهيد كجيرته أو أبارة كجيرته أو أنجرو هذا كقاركود إيه الإنسان غي يابو أي هذا رشة ما لا يعني وأنا كنت المامي أنا دلع بلاش تهي كلام يسيد أي أمد الجبر يري كلام يسيد أي هذا ما أرجع أمني جينا ومحان كول أسكا خلا خلا وقري أبارتين أزيد زيادة كنا سيتي عادو علماء كلية ما هنا وحنو إلى شنب إلى سجلب أنا إلى تح محيك كل في سامركا نكي عالم كاها الدين تي قهني حق استجو أجيدا عن كأموس كرين هدول شيء جانا للدلايو محيك قص بيسا دنتا عد كدم بيسا وأمني جيسا سوق إسا أمنا بتجلية سينا سينجرين صلاة المسجد كأوسن عادي كرين علماء أنت هدا عن شيء جانا إياك أو صلاة كصوب حياة للدلاي قاركون المسجد الله وقلا محيك كل في سا علماء aan ku daba dhigay mid in cabsi gelinaysa laynta lagu hayo culimada gaar ahaan ictisaam iyo maya maxay yeelay insha Allah mayan leeyahay maxay yeelay waajib wana saar waajib fudud ma aha waa waajib ka anbiyaada weey inta waajib kaani ummada marka in fardh kifaaya laga rido oo ummada culayska haysta laga hadlo waa shay loo baahan yahay runtii meel laga aadi karo ma laha aan culaysku waa dareensanahay laakiin haddii meel laga aado ma laha maxay yeelay diintii oo hortaada been looga sheegay dadkaagi oo horta lagu gaalaysiinayo oo dhigoga la banaysanayo oo la baadayo la bahdilayo oo nin buuraha jooga oranaya maar intaas lacag bixi hadii kale meesha xil ama fur oranaya hada runtii waxas kale shalaga amsi kara maba ahaba culimaduna baski booska anbiyaada ay joogaan anbiyaada masaalixda caamka ummad kasta ayay waardiyeen jireen karuntii ana waxa rajaynayna insha Allah taala in dadku iska diyaar laakiin ummadu وكان الآن يدولد الآن دولد أن كسر بحينين هالكذي أي أمد ذهنتي محان كورة ماركتي أي هذا يعلم ما هني تذكر تظهر دعيقو ماركتي يعني حمر ربا معها تذكر شو هو يفهمين وحيين إن يهين موريان ولا فهمي إن أي تذكر بعضي أنا ولا فهمي بعض على الصيا أيضا نفط محان كورة روب بعد سنة ما هني لمن ما أنت دين لقد دكسنا يجينا سنة هين تذكر وعده كرنتي أنا أقول الحق أسوأ بريرينا وأنا أبريرني ما يلقى أحد كأنا مشترته إلا سبحانه وتعالى فرج وفرد دونا عن علومه يدين عن الضله أو ضله دورد إن شاء الله تعالى ولا نقطة هنا قرط نقطة طبعا وهي هي ومدى الصوماليين علماء كل اللي جمال لينين لما أنتوا ضحكوا صعطة دبرجوين يلاين فكرة ذها حق جرك عدد كسهور جيدا لما لكن علماء المركلي راه هو إن ده بولشدة ولف نبرك ومدة حق إباد لك كلا تسيسي علماء دي ولا لاين يا حليان من علامات آخر الزمان حديث حاجر النبي عبد الله بن عمر وكوريه وآه على مداها قيامه إن يسود واتي وحكم إذا إن علمي لكوريه لاي تاسو إن علماء دي لقد ضونا يا ما يجريونا يا مكون مو قنسا الشعب الرحمن علماء دي وهوينيت oo marj calo laabta ahayd oo dadka xaq gaarsiinayay gees ilaah ka gees u safray tusaale shaqo binaasir wuxuu ka soo tagay wqooyi kismaayo imaaday 10 maalmood oo noodu inuu cilmi dadka gaarsiin ah ma ku muuqanaysa calaamada sheekh bashir runtii anani akhri zaban hadii lagu jiro iska muuqata culimada hadii la baagsado maaragtay oo maxaan ku raaha ay laadaan ama cilmiga la waayo oo asoo dadkiisa la waayahayo waa ka mid ah akhri zaban calaamadihiisa سيد الصومال رنتي باهي قاربي علم ذو قبته أنا ضلوا حنا ما ترنتي عن قف كسر له باهي هاي قف عالم حتى إسكت داعي ما
marka runtii baa ayada maanta laga culimada aan ma aragtay Soomaaliyeed waa baahi weyn weeye maxaa yeelay diintii baa u baahan dalkii baa u baahan musaalaxadii baa u baahan dadkii iyo qalbigooda nadiifiyo u baahan dadkii laga wacyi geliyo musuqmaasuqa iyo ma aragtay dhaca iyo boobka siyaasadda iyo xoolaha xatooyada iyo intaas mushkilad jirta ma ogtahay marka waxa soo dhana dadka muslimiin weeye marka dadka in diini ahaan loola hadlo ay lagu daaweyn karaan karuntii waa dhib weyn baa la oran karaa waa musiibo weyn in caalim la dilo de hadda kaliya ma aha hataa akhri zamaan kaliya ma ahane yani culimadu markay lahaayeen yani mawtul caalim mawtul caalam markay lahaayeen hadda ma ahayn haddii caalim la dilo caalamkii oo dhintay oo kale bay ka mid tahay garatay nin kale ayaa wuxuu lahaa haddii nin caalim la dilo diinta waxaa ka soo waxaa ka banaanaata meel wax awdaya ay yar tahay garanaysa waxa ra'yi ahaydba mara dee hadda waa kasii darantaa runtii waana dareemi kartaa in dadkii ma aragtay jahligii fiday diintii ma ogtahay jahli iyo macsi iyo dad ma ogtahay diinta aan khilaafa iska jiri jireen laakiin khalad magaca diinta ah ma aragtay suurad xumeyn magaca diinta ah maakura meel ka dhac magaca diinta ah oo qofkii soomaaliga maantay waxaa lagu dilahayo oo dhigis lagu banaysanayo oo lagu gaalaysiinayo oo lagu baadahaya magac diin tahay runtii waxa weeyaan waa musiibo weyn marka runtii culimada xalandilaayo ma aragtay way muuqataa inay tahay khatar weyn oo nagu soo wajahan waana waxaan leenahay dalka iyo dowladda iyo dadkuba waa inay usoo jeestaan in diintooda iyo dalkooda ay waardiyeystaan الله ونحرسته الشيخ عبد الناصر الله ونحرسته الشيخ هبل الشيخ عبد الرحمن الشيخ احمد عبد الرحمن الله ونحرسته الشيخ هبل الله ونحرسته ميديا لا سو استاغو مساجد لا استاغو ما انت دنبيسي اردد لاس عانو يا دمان اسكو سو بخي لا دغاي لبا مالمود كديبنا لا امسو بيل كديما سنه كديبنا عالم كلا او وين هدانا لا ديلو انت سبحانن اهين او علماء غو انا ما جرى الشيخ بشير نوتي هرت علماء وا شعب البدو شعب ويه شعب كنا تبرتيس أو إسكا حدد أنت إن عقارها دي شعب إسكا باهن وظروفة كلا إسكا هستان وقت هاي شعب اللي بهدلي ولا أرون كرو شعب اللي رفاني كنت بقى قلت بعمل كرا ولو دي ذي إني ما أرد لي رذان وقفك ما أرد قفك إن تلفون لو حكمه قفك إن ماشي اللي غيره إسكا آدو عندك كوي يري ساعة إسكا كو حكمين نقول كنتي وبهدل هذوي كرونتي عن يعني شعب كو إسكا ما أرد أوديسو إسكا حدد أنت هاي لكن وعي قال انت هاس يو ما عرفت يعني عبر داس يتعزين تاس يو انت كدرن كذا لك عرنتي وشيء في عن وانا اقول دينا لكن وحكم ما عرفت يعني وحلو دري كلا وحويان ان وعي قال انت اللي تو ما عرفت على التوك تيو بحلو دري كلا حلو دري كلا ان يعني كل مدة التوك تيو حلو دري كلا ده تلابا دي حكومة دي دولة دونا مش هو كم مغنتها يعني حياة تاريخها مكابر السيد لمن كانوا كمركي أصاب بحين إذا وح كقبطي هذا رد وضع وحجد وضع محان كورين يتهي بعد هلا عديه ما ركت يعني خلت كذا هلا الشيء لكن إذا وح كقبطي دولة دي أعيد يعني علي رضي الله عنه يرجل جس صحابة هاي تاب عند لسعتي يعني ما كان رد قال من كل جهادي ما كان لمن كان يعني وحيه خلت كذا هلا عديه أنا ومسؤولي علماء الأوركرو حقه ذي ترتاء وأنا عديه عمر الله لين محلو لاي محلو لاي إني عديين خالد كتيرة بلو لين يا أما إني عديين كران أما إني حتى مستقبلك حشيه كران بلو لين يا رنتي بكو حويان عندك ما أنت عوي فهمين وحنا ما كان أيهين إني برو عديين إن دين تكف ويهين لكن هذا دفك إسكاب بعضها هيان مركا حويان قال أنت ما عرفت أود الدولة دي أيا مش أن كم مقنع رنتي وأنت أصلا نوع هان كرتها دكتور احمد حاج عبد الرحمن على الدلي شيخ عبد القادر على الدلي شيخ عبد الناصر ابو دنبيك اسماعيل ابو دلي علماء كوريسا جرتي قار فر بدن علماء الدين كان هان جباده اسو ييريا وحتلابو او هي اد علماء الصوماليين قدوميهد اديكو انت اسكو تيمادين غوان عاد كا قاتين سي دعوه الاسلام كا شعب الصومالي لو غارسيو حقنا لوغه شيغو ديغا عالم كا شخص كان قف كان لو بدباديو ما جرتا شيخ بشير runta anaga da go'aankeenu yani go'aan isbedela maaha anaga go'aankeenu waxa weeye in tafsiirka saxda ah ee diinta aan cadeyno oo diinta aan waardiyeyno waxa diinta aan ka hadlideeda ee mar la bilaabay taariikh ka tan sanan filayaa baa anagu jirnay diintan inaan sheegayno tabarteenu waxay ahaa marka
إن دينتي أنت سوسعتي أو حلك النبي صلى الله عليه وسلم إن أنا أقولان كرين إلا بدلو ولو عياره ولو بنشيقه واجبك واجبك مهارتي أنا أسبدلي نوي وحكا صور دحانا دي تبرتين أودين أيان كواجهين إن شاء الله وتعالى دي علمات هذا الصعوطة إيو مهارتي كل مدى رعية إيو وحاركي سنة هذا علمات أس أنا حيلك لين هاي وهو تشغل نغرد حيوه أيها ود إن شاء الله وتعالى أرين كان يقول لمدك أنا هديا ليلا إن أي مارك تعول مدى سيك عيان ودورك إلا من لابان ما هني ما كان يسي إن شاء الله تعالى إن لقى إستاقه واجب كان مقدس كا ودين تين نقول يا ضاي قيبي إن بس وقاري ولي وحدا ونسان وريسي قارداغ أن بدا قدومي هاي هذا علم الصومالية شيخ بشير أحمد سلاد ومرتمركا إنوي هاي عن كوضا الشيخ هيسان إن أبو ريسي كان أدحق بدن كجهي ليسان ديل كي لوغي استي الله هنا حريستي الشيخ عبد الناصر حاج أحمد شيخ بشير إلا انتيسي سعون إيسا إلا دادي إيقا علماء دا الصوماليات ودعوة دا قدنية ديقانا دا الصوماليات اسكو مريا جهل رب أمد إن إيكا ساران جيل كصوبحي علمي قارسيان ومد النبي كالأمة الصوبحي آخر النبي وحوءها نبي محمد عليه الصلاة والسلام إلا قرمي سعانيسا إن ديقان لدادئيو لغانا آمسو قلت ديقان دادئنا يا حكم ذي غيب وكم ذي هاي إسان خوش يغي دالك الضيعان بو غيب كم ذي وحال الله إسان خوش يغانا علومة كليا ماها وحال الله يا شعب كيب على الله يا قبليه بال الله يا ما ركت محان كوراها ذي عابا اسكتشرتا إنتا مقالة مقالة مقدشو حافظيه با مقالة سميل هيب يقف كوران بالو أركي من هبل عن قبر يره لو أركي من هبل ويلي لو أريته سله موجته كرونت اللي بكجرا علم كلي ما علم هذا هو مغطى لكن عقف كمصر كمر كستقيمه يسألي كيسو حرمة يسألي هاي أمني قونا من أنت كبر أيولي كرونت يوحان صعدة عقب كيهين دود النبذ هنا وضعيف عقب كيهين حتى شاكن سوبي حدو ذا برع بدر سوبي حدو ذا كل محيته حويان سيستم كي دل كان واردين لها ووحن صحة إن كان واردين لبا ماش كبحي لازم عدك استدني هذا قاركة بيعن أتاقتي تقولي مسجد بد ما قاعد قبل شكته مدي لا بدنا واردين أو برع بيت موقت عقولي بدنا واردين أو قولي كورن ما يبرع بيت بانا تقولي مسجد بدنا واردين يا بقولي تقولي مسجد كو عندك الله ينا يا شباب كأيونا دين تأيان ما ركتي أوجه هذه النبي كليه وقال مسجد كروتي هو يدل كان يعني يبقى كجير واحد صوابه يعني سيستم كده نم ماشي كبحي وأول شيء لو بحنا أصور نقنن وقت جينا عن وص على رنتي رجع مسؤولين تأهان وقت جاي هستان سيد لو بحنا لو فائدين مهي وحبض الله قبنا لها ولا صويرين لها لب بدن ولا ما أرد عم حكوا ولا صويرين لها با إله هدي كلا نسلي هاي صابتوا السياسيين تينا أول أسوي شيء سنين إن يقول تان واجب كودة وسيرنا من سنة هاي ضل كان واجب كوباد ونو يا لا إن أمن جيس الله سوقه وعكوه رين كلامه بجيران بقى سيرته يعني مركا يعني دول دول ذين كلا إيو دي مراد دي مرادية كلا إيو دورش دورش كلا إيو رنتي عني ونوع إسكال أورن كرنوع إسكال فلاطة أما نوع أما نوع أهمارتي ما ويل مارك مارت ترى كلا كل عوين سياسيين تينو إنه يفهمان ذلك الحكومة هي نوع أويها وإنه يفهمان وأنا كي سنة قاطعان قيبين لما سوكاري شيخ بشير تفارر قد كجر علماء الحدودة فرقوين كالدوبنا كان وهابي كان اعتسامة كان السلف كان محلي هذا التبليق تفارر قد كجر أهل ميل أين نكون مذي سنين علماء مكين إنسا إن يقول قلو ذو أفكارتو ذو أي كلا قدسناتو ديع نوكي مذي لكاس هرتا ما عكال الجراء ما قاعد بضم عليه صرت تفرارق ما ما قاعد بجري كنا لكن تفرارق ما نقدر عم يجري كرو لكن مع ذلك سكست ما قاعد لولا بحه سكستو ما أرد عم حلوت المامو أنا جوا كعلماء أهم حاسكوا عصرنا هاي إن ندر كان صوماليات ودولة صوماليات ويشو إن درك الصوماليات صدق شيء لا إله عليه صدق ميم لا إله عليه مسلمي مديسة بدني مديسة يبنح بدران ديس ولا قم ديسية إن درك الصوماليات دين أن إسلام كأين لقى إله عليه إن درك الصوماليات سنن مدي صلى الله عليه هي لقى وردية شيعة إن درك الصوماليات على قلاد قالامو إن ما كان درك اللين ليا أو درك قاريسين ليا إن لقى عليه أو خالد كودر الشيخو
لسكما خلاف سنة إن عددك أخلاق ضد الوارديه وسوغلوتيك إيه أفكار تلقى كي دبدا لقى كينا هيو يدقن إيه كأن فعنين ومد لقى وارديهنا واردكو رعصية روح أوران كرا ورمض ما كسر بحان وحاويان أصوشة إيه مباديد عامكا ودين تكوصة لعسان تهي دلكونا ومارت وكل سنية هي ورقى مدي سنية مرتاسة بالشارعة وعنك مقعيضنا عسيكو سؤبتان معنا هيدو خلاف يتفرارو ما يأها ما قعبها كل جمار ده بعد جري كرا ظروفها كين كرا محانك ورا سميسن كان أي سميس ما هي جماعات كدينية ظروفها كين كرا لكن مع ذلك أصوش الدينية هي أصوش وضنية ومصلحة عام كما أرقتي يوبا أنت هاي أصول لذكر عصين هاي أنا سو خلاف سنين سؤالش أقدم بس ورئيسي أنا كوجب جبينها وحيد هاي الشيخ بشير قدومي هاي دعوة علماء ذات هاي سحوة الإسلام في الصومالي هير كلا دون الصومر طي وقت يفك حلا ينهد أن تاجن هاي هير كأي جوتو أنت كنت المهم كرتا رنتي ما الفعل بين مريسا هذا مسلمين بأهاي مركو هربا إسلام كود أي فهمان علم جيس أوي ما رتع أكرده عمل كود أكرده بيدع ما رب رنتي على قش غير جوا كلام ما بأهيم بقى كيف ملف عبو مرة إساء تذكر فهم كذو دين ملف عبو مرة هيا يعني عمل كذو ملف عبو مرة هيا سيستم كدولة ألفتي سوء إن دين تأكد حموقاته ملف عبو مرة إساء دستور أورانا إياه ذلك دين تيسوا إسلام دين إسلام كألقوم في دين كره قانون كهر إيمان ليش العالم صار كره دستور نوع عزميله كجربة إنه جره إلى ما أه رنتي وأقول وي إن برامج سومالية برج دولة شريف وقارجو آن وإن شرع عاد الإسلام كل قدر غماء ولا طبقه برامج قان كاس كائن وجرأ دون كأني مانتي رنتي يعني إلى ما أه بروح هويان وشعب يمضح يمتش يأمض كل جد دين تأمسن كقرع صن يعني علمه ويران كره يعني عمله ويران كره لكن دين تأمن سنان تيذا كقرع سنان تيذا شعير كيذا وعلى قمة دي سيارتي ونقول وين بعلي هاي وهر أجرتي صحوذنا أي مارة أي زيادة سي وسوكر بسي الشيخ بشير أحمد سلاد قدوميا هي أدى علماء الصوماليات أيو كاسيها وحق بدن إن جسيني الله ونحرسته دلك شلي مجال ذاك اسمه لو جستي عالم كي صوماليات الشيخ عبد الناصر حاجي أحمد ومركا جريز قرح له وحر يولي بعلماء كدم بيسي صبيه لود دلي محي اتصدن إلا جور بيل دلي يا دتك دين تأمد الصوماليات جرسينا يا علماء أدبن كومة تعلن شيخ بشير. ورئيس جار داعي النبضة ما أنت وأنا جي أنت وحن عادي يا دوم هاد علينا يا ما هاد حسن عبدي أو مركا إنوقة بيننا يي كاميروين كورئيس جار ندوبي أنا جعل عمر بانا هاي نبض جليو.